بسم اللہ الرحمن الرحیم۔ خوشخبری مئے براتانی واسطہ، جمعیت مکران الخیریہ و السنہ ویب سائٹ آئرا پیش کنت اے وازا پر شما۔ آئی عنوان انت روچگ ءِ احکام، تاکہ پر شما فائدہ مندی بکنت۔ اللہ تعالی۔ واز کنوک شیخ جمیل بلوچ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. اے دومی روچے منی دوستاں، ما رمضان ءِ بارہ ءَ واز کنیں، رمضان ءِ احکام و مسائلانی بارہ ءَ۔ بلے اے موضوع ءَ بر کنگ ءَ پیسر من لوٹاں بگوشاں، دین اسلام ءِ توکا مردم حیا مکنت مسائلانی جستا، دین ءِ احکامانی جستا مردم شرم مکنت، مردم حیا مکنت، خاص کر جنین آدم آ کہ نزاننت پہکی ءِ مثلاً احکاماں، جنین مہواری ءِ احکاماں، باید اے چیز ءَ جستا بکننت۔ چیا اللہ تبارک و تعالی قرآن ءِ توکا اے چیز مئے استا پیش کتگاں۔ مہواری احکام، مہواری مسائل و مردین جنینانی وپت و وابی مسائل، اے درا اللہ تبارک و تعالی قرآن ءَ مئے استا پیش کتگاں۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی سنت ءَ اے چیز مئے استا پیش کتگاں۔ باز مردم جست نہ کن، گوشتے مارا شرم کن، اگاں مارا حیا نہ لیتیں، اے چیزانی ما جستا بکنیں، اے حیا ای نہیں، اے مردم توکا کمی ہے۔ آ کہ مردم وتی دین ءِ جستا نہ کن، اے بزاں کمی آئی توکا ایں۔ چیا باز مردم جست بھی نہ کن۔ اگاں کسے کیت اے مسائلانی بارہ ءَ ہبر بکن، گوشتیں بایدیں اے مسائلاں ہبر مکننت۔ بایدیں مہواری احکامانی بارہ ءَ ہبر مکناں۔ بایدیں باریں و جنین مردین وپت و وابی ءِ بارہ ءَ ہبر مکناں۔ اے اللہ تبارک و تعالی درو قرآن ءَ مئے استا پیش کتگاں۔ و صحابہانی جنین بیتگاں، اتکگاں نبی کریم صلی اللہ علیہ وسلم جست کتگے۔ وتی مہواری بارہ ءَ جست کتگے، پہکی مسائلان بارہ ءَ جست کتگے، چیا آیاں حیا نہ بیتا؟ بلے آیاں حیا بیتا و آیانی ڈولیں حیا انیگیں جنیناں نیستیں، آیانی ڈولیں شرمی انیگیں جنیناں نیستیں، بلے آیاں ہمے واسطہ جست کتا، آیاں وتی دین ءِ دوستی بیتا، آیاں لوٹتا ما بزانیں مئے دین چطوریں، ما اللہ ءِ عبادت ءَ بکنیں شری سرا مئے عبادت قبول بہ بنتیں۔ چیا انگیں مسائلان توکا ما ہبر کنیں، روچگی ءِ احکامان توکا اے مسائل کاینت، مہواری ءِ وپت و وابی ءِ مسائل احکام کایاں، کسے مگوشیت چیا اے چیزانی ذکرا کنگئے، اے چیز مئے سرا واجباں، منی سرا فرضاں، من اے چیزانی ذکرا بکناں۔ و مرچیگیں احکام یبرے ما ہبر کنیں، اللہ تبارک و تعالی کجام سالا روچگی فرض کتا مئے سرا۔ دومی چیز، چے ڈولا فرض کنگ بیتا روچگی مسلمانانی سرا۔ سیمی چیز، چے ڈولا ما زانیں باندا رمضان ما روچگ بہ بیں، رمضان نشانی چیاں۔ و چارمی چیز، کئی سرا روچگی فرض ایں، کئی سرا روچگی فرض نہیں، کئی سرا بدل ہستیں، کئی وتی روچگی پروشت کنتیں۔ ما مرچی اے احکامانی بارہ ءَ ہبر کنیں۔ اللہ تبارک و تعالی دعا لوٹاں، منی توفیق ءَ بداں، مئے دو بیاناں شمئے دیما بکناں۔ اولی چیز، روچگی فرض کنگ بیتا مئے امت سرا سنت 2 ہجریہ، وہدے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مہاجر بیتا، درتکا چہ مکہ ءَ چہ شتا مدینہ ءَ، دومی سال ءَ ہجرہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ اللہ تبارک و تعالی فرض کتا مئے امت سرا روچگی۔ گڑا کجام سال ءَ بیتا منی دوستاں؟ سنت 2 ہجریہ روچگی فرض کنگ بیتا امت محمد صلی اللہ علیہ وسلم سرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم 9 سال ءَ روچگی داشتگی۔ چیا سنت 2 روچگی فرض بیتا و سنت 11 ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم وفات کتا۔ آئی ءَ 9 سال ءَ روچگی داشتا۔ چی ڈولا روچگی فرض بیتا؟ اولی ٹیم ءَ منی دوستاں، انچو کہ اللہ تبارک و تعالی روچگی فرض کتا، مردم اختیار ءَ وتی بیتا مسلمان ءَ۔ اگاں تو لوٹتا روچگی داشتا، اگاں روچگی نہ داشتا، ہمے روچگی ءِ بدلا یا گریبی ءَ ورگ داتا ہما روچا۔ کہ اللہ تبارک و تعالی فرمائنی، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين۔ اللہ تبارک و تعالی فرمائنگے، انچو کہ روچگی احکام نازل بیتگا، اے آیات اللہ تبارک و تعالی نازل کتا۔ گوشتے آ مردم کہ روچگ بیت کاں، نہ لوٹی روچگ بی، گڑا غریبی یک ورگ بدنتے۔ ہما روچا گریبی ء دبوج بدنت روچگی ء بدلا۔ گڑا اولی ٹیما منی دوستاں مردم اختیار مستر وت بیتا۔ چیا؟ عادت نہ بیتگاں روچگی ء۔ اللہ تبارک و تعالی اگر یکباری فرض بکتے آیانی سرا روچگی، آیاں بلکہ روچگ بیت نہ کتگا، بلکہ آیاں روچگی نہ داشتگا۔ بچہ شراب ء بھی ہمے ڈولا، چیا پیسرا عرب شراب وارتا، وہدے کہ دین اسلام ات، اللہ تبارک و تعالی ڈائریکٹ آیانی سرا منع نہ کو شراب ورگ۔ گوشت شراب ء ماور ہمے ٹیما کہ شما مسیت ء کائے نماز ء قرآن آیات ء، ولا تقربوا الصلاة وانتم سكارى۔ اللہ فرمانی برے، ولا تقربوا الصلاة وانتم سكارى حتى تعلموا ما تقولون۔ اللہ فرمانی کہ اگر شما شراب وارتا، شما نشہ حالت ہے، گڑا مسیت ء میائے نماز مکنے۔ رند گڑا آئی ء چہ رند شراب منع، اللہ تبارک و تعالی آیات نازل کتا کہ شراب حرامی، فاجتنبوه لعلكم تفلحون۔ آئی ء چہ رند چیا کم کم کہ مردم عادت بی بنت اے چیز سرا۔ آ شرابی، مثلاً شراب وارتگے عادت تو کائے گوشے شراب جائز نہیں، ڈائریکٹ آ چیزا نہ مننا۔ روچگی ہمے ڈولا اللہ تبارک و تعالی یبرے مردم وتی اختیار کتا۔ رندا اشان چہ رند کہ مسلمانانی ہمت مضبوط بیت، مسلمان قوی بیتا، آیاں روچگی عادت بیت، نی اللہ تبارک و تعالی آیات اشانی پشتا نازل کو، فمن شهد منكم الشهر فليصم۔ گوشتے ہرچی کہ ماہ دیتا، ہرچی نوک دیتا، رمضان ہے، آئی سرا روچگی فرض ہے مسلمان ہے۔ خلاص، کسی اختیار آئی چیز نہیں۔ روچگی آئی سرا فرض ہے، گڑا ہمیں ڈولا فرض کنگ بیتا روچگی۔ اے نہیں، ہرچک مردمی چیا نوکا بگندے، اے نہ ملک حکومت کو باند روچگی ہے، باند رمضان ہے، خلاص مسلمان سرا فرض بیتے ہیں۔ سیمی چیز، چی ڈولا ما زانے باندا رمضان ہے؟ چی ڈولا ما زانیں کہ باندا رمضان ہے، ما باندا روچگ ببیں، دو چیزا زانگ بیتیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنیتیں، صوموا لرؤيته وأفطروا لرؤيته، فإن غم عليكم فأكملوا عدة شعبان 30 يوما۔ اولی چیز فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتے نوکے گندگا گوں روچگ ببے۔ اگر رمضان نوک شما دی، 30 شپا، شعبان 29 روچ بیتیں، 30 شپ بیتیں، اے ٹیما مسلمان دکانتے مغرب نماز رند نوکا چارنتے۔ اگاں نوک دیتے، دومی روچا فرض آئین سرا بزاں روچگ ببنتے۔ رمضان، بزاں رمضان نوکیں۔ ما چونکہ بو فرض نہیں درستان سرا، چونکہ وہ بگندیتے۔ انا یک مردمی دیش و محکمہ گوشتے، اعلان بیت مثلا ملک توکا باند رمضان روچگی فرض ہیں۔ یکی گڑا نوکی گندگا گوں۔ دومی، اگاں مثلا 30 شپ بیت، 29 روچے شعبان ء 30 شپے، بلے اے روچ جمبرے۔ اگہ جمبر بیت، نوک ظاہر نہ بیتے، گڑا چطور کنے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، فأكملوا عدة شعبان 30 يوما۔ گوشتے گڑا شعبان پورا بکنے 30 روچ۔ 30 روچ بدار شعبان پورا بکنے، آئی ء چہ رند گڑا روچگ ببے۔ اے ڈولا رمضان مردم زانگ بیتے، یکی نوکے گندگا گوں، اگہ نوک ظاہر نہ بیت، آ شپ جمبر بیت، گڑا شعبان مردم پورا کنگ لوٹیت 30 روچ، شعبان ماہ 30 روچ پورا کنگ لوٹیت۔ چارمی مسئلہ، کئی سر روچگی فرض ہے، کئی سر فرض نہیں روچگی۔ کجام مردم واسطہ جائز ہے کہ وتی دفعہ وتی روچگی بفروشی، و کجام مردم سرا بدل ہستے؟ اے منی دوستاں، 10 قسم مردماں، روچگی احکام 10 قسم مردماں۔ اے دہیں قسم انشاءاللہ ما بیان کنیں۔ اولی قسم مردم مسلمان، مسلمانی مردم، عاقلی مردم، مقیمی مردم، وتی ملک نندوکی، مسافر نہیں، و سجیں بیماریاں چی سلامتی، بالغی، اشی سرا فرض روچگی۔ مسلمانی بی بی، بالغی بی بی، عاقلی بی بی، ہوشی بی بیتے، مسافری مبی و بیماریاں چی سلامت بی بیتے، اشی سرا روچگی فرض ہے کہ روچگی وتی بداریتے۔ کہ اللہ تبارک و تعالی فرمائنی، فمن شهد منكم الشهر فليصم۔ اے مردم سرا واجب ہے، فرض ہے کہ وتی روچگی بداری، جائز نہیں، اے واسطہ وتی دفع روچگی پروشگ۔ مسلمانی بی بی، چہ کافر سرا فرض نہیں۔ کافر قبول نہ بیت، اگہ کافری روچگی بداری، آئی قبول نہ بی۔ چیا؟ آئی شہادت نیارتا۔ آ مردم کہ شہادت نیاریتے، آئی روچگی قبول نہ بی۔ اے اولی قسم مردمی۔ دومی قسم مردم نابالغ۔ آ کہ بالغ نہیں، کسانیں چک، دننگا بالغ نہیں، اشی سرا روچگی فرض نہیں۔ آ کہ بالغ نہیں، آئی سرا روچگی فرض نہیں۔ چیا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، رفع القلم عن ثلاثة۔ و یک گوشتے سئے مردمان نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حساب پر نیستے۔ بزاں آیانی سرا گناہ لکھگ نہ باں۔ آیاں حساب پر نے سئے مردماں۔ یکے ہمے مردماں چی ذکر کو نبی کریم صلی اللہ علیہ وسلم، گوشتے الصغیر حتی یکبر۔ گوشتے کسانیں چک دانکہ مزن بہ بی، دانکہ بالغ بہ بی، آئی سرا روچگی فرض نہیں۔ آئی اگر روچگ نہ بیت، آئی گناہ پر نہ بیت۔ بلے مات پتانی سرا آئی فرض ہمشی، آیانی واجب ہمشی کہ آئی بسکاریننتی روچگی سرا، عادت بدینتی۔ کسانی 10 سال عمرے، 9 سالے، 11، 12 سالے، مات پتانی واجب ہمشی، آئی عادت بدینتی روچگی ہے۔ کہ صحابہ کرام بیتگاں، وتی چک عادت اش داتگاں۔ ورگش نداتگاں کہ روچگ بباں۔ چکاں گریتا، شدیگ بیتگاں، چک برتگنت، لیب داشتگنت ڈنا، و بوت و انچی چیز داتگنت کہ مشغول ببنت، وتی ورگا چی، وتی دپا مپروچاں، داں کہ مغرب بانگ بیتا۔ انی انا بازیں مات پت وتی چکاں نیلاں۔ انچی چک ہستیں روچگ باں، گوشتے انا روچگ مبی، زور جننت، گوشتے دپا بوج تو کسانے۔ وہدے کہ تی چک بی روچگ، روچگ داشت کن بلی۔ گوشتے من روچگ داراں، بلی روچگ دار۔ اگاں وت نداشتی تو عادتی بدے۔ مثلاً صحبا چی داں نیم روچا، بگوشی اے ٹیم با تو روچگ بی، تئی روچگی ہمیشی۔ رندا بلی ورگ وا۔ اگاں انا نیم روچا چی آدیم ورگی مدے داں مغربا۔ ہمے ڈولا وہدے کہ آ بالغ بیتے، گڑا آئی سرا روچگی آسان بی، آ تکلیف نہ بی۔ اگاں تو کسانیا چی عادت نہ دیئے، آئی سرا گڑا آ تکلیف بیتے، روچگیاں وتی داشت نہ کن۔ سیمی قسم مردم گنوک۔ گنوک ء روچگی پر نے، چیا؟ عبادت ء عقل ضرورت ہے۔ وہدے کہ مردم عبادتی کن، ہمے وتی نیت ء کن، اے اللہ تبارک و تعالی من سر فرض کتا۔ اے چیزاں من کنگا، اللہ تبارک و تعالی منا ثواب دنتے۔ گنوک ء عقل نیست اے چیزاں بکنتے۔ آئی سر فرض نہیں۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث من کہ شما پیش کو، گوشتے سئے مردماں حساب پر نیستے، یک مردم گوشتے ہمے گنوکی۔ گنوک ء حساب پر نیستے۔ بلے انچیں مردم ہا کدی کدی ہائی ہوش رو، کدی کدی شر ایں۔ اے گڑا ایشی حکم چطور ایں؟ برے برے ہوشی شر ایں و برے برے گنوک بیتے اچانک۔ ہمے ٹیمبا کہ شر ایں، ایشی سر واجب ایں، ہمے ٹیمبا وتی روچگی ء بداری۔ آ ٹیمبا کہ ہوشی روتے، آ ٹیمبا فرض نہیں سرے۔ بلے وہدے کہ ہوشی کہ آئی سر فرض ہمیشی وتی روچگی ء بداریتے۔ چارمی مردم، پیریں مردم، سک مردم وہدے کہ پیر بی، آئی ہوش روتے۔ آ چکانی ڈولا، آئی عقل نہ بیتے، آئی عادات، آئی ابار، آئی چیز بزاں چکانی ڈولا ایں۔ ہوشی نیستے، اشی حکم چی ہے؟ ہاں، کئے زانتے بارے؟ پیریں مردم آئی کہ ہوش شتا، اشی حکم چی ہے؟ کئے زان؟ ہاں؟ ورگ بدنتے۔ صحیح ہے، اے بلے دومی قسم انشاءاللہ کیتے۔ آئی مانا گنوکے و چکے مانا یکے، اشی سرا ہچ نیستے۔ آ مردم کہ پیرے، آئی عقل شتا، آئی روچگی بھی پر نہیں، ورگ بھی نہ داں۔ چی آئی مانا و چکے مانا یکے۔ اشی سرا، اے مردم سرا ہچ نیستے۔ پنچمی قسم، پیریں مردم، آ کہ عاجزیں، ضعیفیں، بلے وتی ہوشی ہا، وتی عقلی ہستیں، روچگی داشت نہ کن۔ اگاں بیماریں مردم، انچیں بیماری ہے کہ ڈاکٹر گوشنت ایشی بیماری ہے وشی امید نیست ہے۔ مثلاً مزنیں بیماریاں، کینسر بیماریاں، اللہ تبارک و تعالی مسلمان شفا بدنت اے چیزاں چی۔ ایشی حکم چی ہے؟ پیر عاجزیں، روچگی داشت نہ کن، بلے عقلی ہا، او بیماریں، امید نیست نے اے بیماری وشی ہے۔ ایشی حکم چی ہے؟ ایشی روچگی پر نے کہ اللہ تبارک و تعالی فرمائنتے، فاتقوا الله ما استطعتم، فاتقوا الله ما استطعتم۔ اللہ گوشتا، اللہ تقوی ہمینچو بکنے، اللہ عبادت ہمینچو بکنے، آ کہ شمئے گنجائش ہیں، شمئے گنجائش گیشتر نہیں۔ و اللہ تبارک و تعالی فرمائنی دگہ آیتیا، لا يكلف الله نفسا الا وسعها۔ گوشتا اللہ تبارک و تعالی بندہ آئی گنجائش چہ گیشتر تکلیفی نہ دا۔ ہمینچو تی گنجائش، اللہ تبارک و تعالی ہمینچو ہمیں احکامات ترا دنتے۔ گڑا اے دوئیں مردماں آ کہ بیمارے، بیماری بچگے امید نے، وشی امید نیستے، و پیریں مردے ضعیفیں، اشانی سرا روچگی نے، بلے اے ہر روچ یک غریبے ورگ بدیاں۔ رمضان مثلاً 30 روچے، 30یں روچا روچگ نہ باں، 30یں روچا 30 غریب ورگ بدینتے۔ مستر وتی، مثلاً یک روچے 30 مردم واسطہ وتی لوگا ورگ گرا دیتے دبوچ، 30یں مردمان دا۔ اے جائزے۔ اگہ اناں ہر روچی رمضان یک مردمی دبوج دنتے۔ نی ایشی مستر وتی، چیا صحیح بخاری حدیث ہستاں، انس ابن مالک، نبی صلی اللہ علیہ وسلم ءِ صحابی، وہدی کہ انچو مزن بی سک عمرا، گڑا ہر روچ مردماں ورگ دنتے۔ مردماں جمع کن، ورگ گرادی، 30 مردماں غریبا ورگ دنتے۔ چی عاجز بی، پیر بی، روچگی داشت نہ کن۔ اے مردمانی حکم ایشی۔ آ کہ روچگ، آ کہ آئی ہوش ہستیں پیریں مردماں، بلے ضعیفیں، روچگی داشت نہ کن۔ ہما مردم کہ بیماریں، مزنیں بیماری ئے، آئی بیماری وشی امید نے، اشانی سرا روچگی فرض نہیں، بلے اشانی سرا واجب ہمشیں کہ ہر روچیا دپا وتی بوجا ہما روچ بدلا غریبیا دبوج اگاں ورگ بی دینتے۔ اے منی دوستاں، پنچمی مردم ہے، پنچمی قسم مردم۔ و ششمی قسم مردم مسافر۔ مسافر، آ مسافر کہ آئی نیت، انچیں مسافر ہستیں، بلکہ وتی نیت کن، گوشتہ رمضان مسافر باں، بلے فرض نہ بیت منی سر روچگی۔ چہ باز مردم، بلکہ مالداریں مردم، سیریں مردم، وہدے کہ رمضان کیت، دگہ ڈنی ملکاں رونتے، انگریزی ملکاں رواں، کجا رونتے، اشی حکم چیے؟ ہاں۔ تچیت، گوشتے ما نہ لوٹاں روچگ باں۔ ہاں؟ اے مسافر نہیں، اشی سرا فرض ہے۔ اے چیا؟ اے بزاں تچگیں، گوشتے مگر منا روچگی پر من سرا فرض مبی، اشی نیت ہمشی من تچاں چہ روچگی چی، روچگی اشی سرا فرض ہے۔ توری مسافر بی بی، ہرچ ملک بی بی، اشی واسطہ جائز نہیں، وتی دپا بوجی رمضان۔ لازم روچگی بداریتے۔ بلے آ مردم کہ انچو سفر کن، روت مردمانی چارگا، روت ترگا، ترگا بلے روتیں، بلے نیت اے نہیں کہ من تچاں رمضان چی، اناں، ترگا روتیں، وتی مردمان چارگا، علاجی روتیں، اشی واسطہ جائز ہے کہ وتی دپا ببوجی۔ کہ اللہ تبارک و تعالی فرمائنی، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ فرمائنی اللہ تبارک و تعالی بیماری ہے، مسافران واسطہ جائز ہے کہ دپا وتی ببوجا، رندا وتی بدلاں بدارنتے۔ او بازیں مردم گوشتہ، اناں، انیگیں، انی جہازاں مردم سواراں، انی تکلیفی نیست، پر اشی واسطہ جائز نہیں وتی دپا بوجی۔ ما گوشاں اشی واسطہ بھی جائز ہے۔ چی انس ابن مالک ءِ حدیث ہستاں صحیح بخاری و مسلم ءَ، گوشتے ما نبی کریم صلی اللہ علیہ وسلم گوما مسافر بیتگیں، ہنچیں مردم مارا چی دپچ بیتا، ہنچیں مردم مارا چی روچگ بیتا۔ بلے دپچاں نگوشتہ روچگانی واسطہ شما مسافرے چیا روچگے، و مسافراں نگوشتہ بھی ما تکلیف نہیں شما چیا دپچے۔ کس دومی واسطہ نگوشتہ۔ اے چیا؟ اے یک رخصتی اللہ تبارک و تعالی کتا وتی بندہانی واسطہ۔ تو جہازا گوں روے، میلا گوں روے، گاڑیا گوں روے، پادانی روے، درک روے، تو است جائزیں کہ روچگ، وتی روچگیا بپروش۔ دپچ بی آ روچا، بلے رندا ترا بدل دارگ لوٹنتے۔ و دگہ یک حدیثے ہستیں، حدیث حمزہ حدیثیں، صحیح مسلم ہستیں، یا روچے جست کا نبی کریم صلی اللہ علیہ وسلم، گوشتے، یا رسول اللہ، منا طاقت ہستیں، من قوی مردمیاں، من سفر کناں، من وتی روچگی داشت کناں؟ یا رسول اللہ، من چطور وڑا اگہ من روچگی داشت، گناہ منا پر بی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، اناں، اگاں تو زانے منا طاقت ہا، من روچگی داشت کناں، بداری، ترا گناہ پر نہ بی۔ بزاں مسافر مستر وتی۔ اگاں لوٹی من دپا بوجاں، دپا بوت کاں، اگاں لوٹی من روچگ باں، روچگ بیت کاں۔ بلے آ مردم من گوشاں اے کہ تکلیف نہیں، وتی روچگی بداری شترے۔ چیا وہدی کہ تو سفر کنے رمضان ءَ، سجی مخلوق روچگا مسلمان۔ تئی سرا تو انچو تکلیف نہ بئے، بلے رندا کہ بدل تئی سرا باں، تو تکلیف بئے، بدل نہ بلکہ داشت نہ کنے۔ اگاں تو زانے من تکلیف نہ باں، مسافری تے حالت تکلیف نہ باں، پرواہ نیستے۔ وتی روچگی بدار، ایش افضل ترے۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم انچو یک سفری بیتیں، صحیح مسلمہ یک سفری بی نبی کریم صلی اللہ علیہ وسلم روچگ بی۔ و صحابہ درو روچگ بنگ و سفرا۔ بیگیا چی رند صحابہ کاینتے رسول اللہ گوشن، یا رسول اللہ، صحابہ تی درو روچگاں، بلے صحابہ تکلیفاں۔ چیا مسافر باں، گرماگ ٹیم با۔ اے کدی ابر بیتے؟ بیگئے نماز رند عصرے۔ گڑا رسول اللہ چے کنتے؟ گوشتے، آپ بیارے۔ آپ لوٹائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، آپ وارتے، درو صحابہ چارنتے۔ نی وہدے گندہ نبی صلی اللہ علیہ وسلم آپاں ورگیں، آپ ورن گوں۔ نبی صلی اللہ علیہ وسلم نہ لوٹی وتی دپا بپروشی، بلے آئی رحمت صلی اللہ علیہ وسلم وتی امت واسطہ، وتی امت چارت نہ کن تکلیفے، اچھا بیگہ رند کمو وقت بچتا، چارتی منی امت تکلیفے، آپ وارتے۔ گڑا منی دوستا مسافر مستر وتے، اگاں لوٹی دپا بوجی، اگاں لوٹی روچگ بی، مستر وتے۔ جہازا گوں رو، ہرچ ڈولا مسافر بی، آ مستر وتے۔ ہپتمی مردم بیمار۔ آ بیمار کہ چند ٹیمبے بیماری ہے، آئی بیماری وش بیتے۔ اولی ما گو چی، آئی بیماری وش نبی، مزنی بیماری ہے۔ آ چی کنتے؟ آ دپا بوجی، روچگ نبیتے، ورگ داں۔ بلے انچی بیمار ہستیں، چند روچی بیماری ہیں، پدا بیماری وش بی، اشی حکم چی ہیں؟ اشی سئے حالت ہا۔ اے مردم کہ زان بیماری ہستیں، بلے بیماری چند ٹیبے کہ وش بی، اشی سئے حالتاں۔ اولی چیز کسانی بیماری ہے، مثلاً پشانکی، اگہ کلگی سبکیں، آ وہدی کہ روچگ بی تکلیف نہ بی، اشی سرا فرض ہیں روچگ بی بی۔ سبکیں بیماری ہے، روچگی آئی تکلیف نہ کا، اشی سرا فرض ہیں وتی روچگی بداری، جائز نہیں کہ دفع وتی ببوجی رمضانا۔ بلے انچی پشانک ہستے لہتے مردم گیری سک تکلیف کا۔ آ مردم وتارا وت زانتے۔ اگاں زان ما روچگ ما تکلیف نہ با، اے پشاکا گو، اے سرا فرض ہمیشے کہ وتی روچگی ء بداریتے۔ دومی قسم، انچی بیماری ہستے، آ مردم تکلیف بی۔ وہدے کہ روچگ بیتے، روچگی آئی تکلیف کن، بلے دگہ نقصانی نہ دا، بس تکلیف بیتے۔ اشی حکم چیے؟ اے مردم اگر روچگ بیتے، روچگی آئی است مکروہ ہے۔ چیا اللہ تبارک و تعالی فرمائنی، ومن كان مريضا او على سفر فعدة من ايام اخر۔ اللہ فرمائنی، آ مردم کہ بیمارے، رند بدلا وتی بداری۔ تو وہدی کہ زانے من بیمارا تکلیفا، دپا پروش، وتی روچگی پروش، دپ پچ بی آ روچا رند وتی بدلا بدار۔ اللہ تبارک و تعالی تو نلوٹی عذاب کا۔ و اللہ تبارک، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اے رخصت اللہ شمستا ایک آسانی شمستا کتگا۔ چیا شما اے آسانی نظیرے؟ وہدے کہ من تکلیف آں، من بیمار آں، اللہ تبارک و تعالی شمستے ایک رخصتی، شمستے سہولتی کتا، رند بدلا وتی بدار۔ اشی واسطہ مکروہ ہیں۔ آ مردم کہ تکلیف بیتے بیماری وتی روچگ دارگا، آئی واسطہ مکروہ ہیں کہ وتی چی روچگی۔ سیمی قسم مردم بیمارے، اگاں روچگ بیت، روچگی آئی نقصان دا۔ بیمارے، اگاں روچگ بیت، آئی بیماری گڑا وشی دیر جنتے، گڑا وش نہ بی، بیماری گیشتر بیتے۔ اگاں بیماری وشی دیر جا، اشی واسطہ جائز نہیں کہ روچگ بی۔ آ زاں اے روچگی منا گیشتر بیماری کا، بیمار کا۔ اے روچگی منی وشی دیر کنتے، اشی واسطہ جائز نہیں کہ روچگ بی بیتے، حرامی۔ چہ اللہ تبارک و تعالی فرمائنی، فلا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما۔ اللہ تبارک و تعالی فرمائنی، وتارا مکشے۔ اللہ فرمائنی، وتارا مکشے، اللہ غفور رحیم۔ و دگہ ایک آیتی اللہ تبارک و تعالی فرمائنی، ولا تلقوا بایدیکم الی التہلکہ۔ فرمائنی اللہ تبارک و تعالی، وتارا ہلاک مکنے، وتارا ہلاک توکا دور مدیے۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، وان لنفسک علیک حق۔ گوشتے تئی نفس بھی تئی سرا حق ہستے، تو چیا وتارا عذاب کنے؟ تو وہدے کہ بیمار ہے، تو زانے من بیماری گیشتر بی، من وش نہ باں، چیا تو وتارا تکلیف کنے؟ اللہ تبارک و تعالی تئی سرا آسان کتا، اللہ شما عذاب نہ لوٹیتے۔ اے سیمی قسم گڑا منی دوستاں جائز نہیں۔ ہشتمی قسم مردم جنین۔ ہما جنین کہ آئی مہواری ہیں، آئی مہواری اتکا جائز نہیں، آئی استا روچگ بیگ۔ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث صحیح بخاری مسلم ہستے، گوشتے وہدی کہ جنین مہواری کیتے، آ وتی نمازا، آ وتی روچگی یلہ دنتے۔ جائز نہیں۔ اگاں جنین وتی مہواری ٹیما روچگ بی، آئی گناہ پانگ بی، یک حرامی کاری کنگئی۔ آئی واسطہ جائز نہیں۔ جنین بھی انچو سئی قسم ہستے۔ اولی قسم، اگاں جنین مثلاً روچگی، پہکی ٹیما روچگی، دبود چند منٹ پیسر آئی مہواری اتک، آئی روچگی پروشی۔ اگاں چند سیکنڈ پیسر مغرب آئی مہواری اتک، آئی روچگی پروشی اے روچا، پدا آئی سر بدل بیتے۔ لازم بدلن بداریتے وتی۔ و دومی قسم جنین، آئی کہ مہواری اتکا مثلاً روچگ نہیں دپ پچے۔ ظہر ٹیم بیت، اگاں بیگہ ٹیم بیت، پہک بیت جنین۔ اشی سر، ای جنین بی خلاص، اشی اے روچ شتا، اشی سر بدل ہستے، وتی بدلا لازم بداریتے۔ چرے پہک، مثلاً پہک بیت ظہر اگاں بیگہ، ای بچتگیں وقتا وتی روچگی بداری اگاں انا، آ پہک بیت، روچگی خلاص بیت، چیئے مثلاً پلیتی خلاص بیت۔ اے روچ مداری خلاص۔ چی اگاں اے روچ داشتی، آئی فائدہ نہ رسیتے۔ عبداللہ بن عباس مسعود حدیث ہستا، روایت ہستا، گوشتے، من افطر فی اول النهار فلیفطر آخره۔ گوشتے، ہرچی است بزن جائز بیتا کہ اولی صحبہ دپ پچ بی بی، آئی است جائز نہیں بیگہ بی دپ پچ بی بی۔ خلاص، اے روچ آئی سرا شتا۔ و سیمی چیز جنین اگاں فجر نماز کمو پیسر، فجر بانگ کمو پیسر، آ مہواری آئی ہستا، پہک بیت فجر نماز کمو پیسر، بانگ دا ملیا۔ اے جنین گڑا چی کنتے؟ اشی سرا واجب ہمشی اے جنین کہ اے ٹیما پہک بیتے، وتی روچہ پورے نہ بداریتے۔ خلاص۔ چیا پہک بیت؟ بلے چیئے فجر بانگا رند غسل کنتے، وتر صفا کنتے، پہک بیتے، بلے روچگی خلاص اشی صحیح ایں۔ اگاں بانگا چی پیسر، فجرا چی کمو پیسر پہک بیتی جنین، اشی سرا واجب ہمشی، فرض ہمشی کہ وتی ای روچ روچگی بداری، ای روچگی صحیح ایں۔ و نہمی مردم، نہمی قسم مردم، لاپ پریں جنین۔ ہما جنین کہ وتی چوکا میچینی، اشانی حکم چی ایں؟ اشان جائز ایں؟ اگاں جائز نہ، وتی اگاں دپا بوجاں رمضانا۔ ہاں، باریں کئے فتوی دا؟ ہاں۔ چارے کہ ہمے کہ چوکا میچینی وتی جائز ایں یا نہ؟ ہاں، کئے فتوی دا اللہ؟ اللہ بخشے۔ یا ہرچی تے دپا، ہرچی ہستی، شما زانے، ہرچی زانے بخشے۔ فتوی ہم دے، ادے مردم فتوی ہم دے۔ اگر فتوی غلطی واپس کنے انشاءاللہ۔ ہاں۔ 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 ہاں، صحیح۔ ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہستا، گوشتے اللہ تبارک و تعالی مسافر سرا نیم نماز معاف کتا۔ چی مسافر وقتی کہ سفر کنتے، دو رکعت وانی، چارینہ دو رکعت کن قصر وانیتے۔ پدا ہمیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے او مسافر سرا، او لاپ پر سرا، و ہما جنین کہ وتی چکا میچینیتے، اللہ تبارک و تعالی اشان سرا روچگی معاف کتا۔ اشی معنی ہمشی روچگی معاف کتا، رندا بدل اش پہ۔ بچا، لاپ پریں جنین۔ و ہما جنین کہ وتی چکا میچینی، اگاں ترستے وتی سرا من کمزور باں، اگاں چکے سرا، اشانی واسطہ جائز ایں کہ وتی دپ پچ ببنتے رمضان رندا بدلاں بداراں۔ انی بلکہ مردم گوشی، انی شیر مچیں، انیگی مات نمیچیناں چکاں۔ گڑا آ مات کہ وتی چکا میچینیتے، بل شیر ہستیں، بلے وتی چکا میچینی، آئی واسطہ جائز ایں کہ دپا وتی دپ پچ ببی رمضان ءَ، رندا بدلاں بداری۔ اے نہ ایں کہ وتی انچو ہمے انیگی باریں چی ہمے پوڈراں دینت، گوشتے انا ہمے چکا میچینا، ہاں؟ اے باید وتی روچگی بداری، ایشی واسطہ جائز نہ ایں۔ و آخری قسم مردم، آ مردم کہ حاجت بیتے وتی دپا بپروشی، کسی ءِ مدد دئیگ ءِ واسطہ، کسی ءِ بچارینگ ءِ واسطہ، کسی مردمے مثلاً دریائے نیمگا شو دیتے، مردمے دریائے کپتا ہوشناک نظر مرگئیں، آ لوٹی بہ بچارینتے۔ زانتے من روچگاں، من روچگی حالتا ایشی بچائینت نہ کناں، من ضرورتی مثلاً آپے من بوراں، من ضرورتی من ورگے بوراں، بلے کمو من چو طاقت مان بی، من رواں ایشی بچائیناں۔ اگاں آسے لگتا لوگی توکا، اے مردم خاصاً کہ مطافی ءَ کاریاں، آساں رونتے، اگاں آسے لگی روگا، زانتے من بچائینت نہ کناں، چی وہدے کہ آس لگی دریائے توکا مردماں باز طاقت لوٹیتے۔ ایشی واسطہ جائز ایں کہ وتی دپا بپروشی مردمی بچارینگ ءِ واسطہ، ایشی واسطہ جائز ایں کہ وتی دپا بپروشی، جائز نہ ایں، ایشی سرا واجب ایں کہ وتی روچگی بپروشی۔ ایشی سرا واجب ایں کہ وتی روچگی بپروشی مردم بچارینگ ءِ واسطہ۔ اگاں زان من بچارینت نہ کناں بغیر روچگی پروشگا، ایشی سرا اے مردم واجب ایں وتی دپا روچگی بپروشیتے، مردم ببچارینی۔ اے منی دوستاں، اے دہیں مردمانی احکام تا ما پیش کتاں شما واسطہ۔ و بعد انشاءاللہ بھی مارا ہستیں واز دگہ احکامان بارہ ہبر کنیں، چی چیز مردم روچگی پروشیتے، چی چیز مردم روچگی نہ پروشی۔ آ مردم کہ روچگی، چی چیز ای سرا، چی چیز جائز ایں ای واسطہ بکنتے، اگر چی چیز جائز نہ ایں، بعد انشاءاللہ آخری روچیں واز ایں۔ و مرچی تحفہ مرچی نزاناں نیارتگ ملا ماہی تا۔ ہاں؟ وین باچا، یار باندا گوشت، باندا تحفہ دیں، مرچی نہ دیے۔ باندا گیشش کنیں گڑا انشاءاللہ شمارا دیں۔ اصل اللہ تبارک و تعالی دعا کناں مارا توفیق بداں، اللہ آیتاں نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل کنگے۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد۔ جزاکم اللہ خیرا۔ السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مرچی مئے سیمی روچیں، ما روچگی ءِ رمضان ءِ احکامانی و مسائلانی بارہ ءَ واز کنیں و مرچی آخری روچ انشاءاللہ۔ واز کنگ ءَ پیسر اگاں کسی سوالے ہستیں، مرچی آخری روچا، اگاں کسی سوالے ہستیں، خاصتاً جنیناں، کاغذی توکا سوال بلکنتیں، وازا چہ رند انشاءاللہ ہر سوالی ما جواب دات کنیں، آئی جواب دئیں۔ چہ جنینان کرا ہستیں، اودا ما داتگاں قلم و کاغذ، ہرچی سوالی ہستیں لوٹی سوالی کن، واز ہلاسی رند انشاءاللہ ما سوالان جواب دئیں۔ و چی انچیں احکام چیز ہستیں، باز لہتی جنین زاننت و باز جنین نزاناں۔ ہر جنینے زانت کہ لہتے احکامانی توکا و لہتے مسائلاں جنین نزاننت، بازیں جنین غلطی کنگیاں۔ بلے تو زانئیے، بلے سوال بلے کرائی بدے، چیا تاکہ درو فائدہ مند ببنتے۔ و مردیناں بھی ہست، اگہ سوالے ہستے مرچی وازا چہ رند ہرچی سوالے ہستیں، سوال بکن، انشاءاللہ ما جواب دئیں۔ و پدا بھی مرچی منی دوستاں من یاد دیاں حیا ءِ مسئلہ ءَ و شرمی ءَ۔ چیا دنینگا مئے قوم ءِ توکا اے چیز نشتہ، آیانی نفس ءِ توکا اے چیز ہستیں، گوشتیں لہتے مسائل ہستیں دین ءِ، گوشتیں آیانی ہبراں مکن۔ من گوشاں وہدے کہ ما دین ءِ مسئلہ ءِ بارہ ءَ ہبر کنیں، روچگی ءِ، چی چیز روچگی ءَ پروشی، چی چیز نہ پروشیت، چی چیز جائز مردم واسطہ بکننت، اگاں اناں روچگی ٹیم ءَ اے مسئلہ ءِ توکا مہواری احکام بھی کاینت۔ اے مسئلہ ءِ توکا وپت و وابی بھی مسئلہ کاینت۔ باز مردم منا گوشاں اے ہبراں مکن۔ آ جاہل کہ نہ سمجھی، گوشتے چطوریں ہبر کنگئی۔ اگاں جاہل نہ سمجھی، ما سمجھاریں انشاءاللہ۔ ما کہ اے ہبراں وہدے کنیں، ما لوٹیں جاہل بسمجھی۔ چیا یکے علم ہستیں، سمجھداریں مردم وت سمجھیتیں۔ اگاں جاہل واسطہ ما دین احکاماں ظاہر مکنیں، گڑا مشکل ایں۔ دین اسلام منی دوستاں اتکا مردماں سکارینی حیا چی ڈولیں۔ دین اسلام اصل اتکا مردماں سکارینی اخلاق چی ڈولیں۔ وہدے کہ اگاں دین اسلام مہواری احکامانی بارہ ءَ، وپت و وابی احکامانی بارہ ءَ ہبر کن، اشی معنی نہیں کہ مردماں چہ حیا یا چی، مردماں چہ وتی عزت ءَ چی دیر کن، اناں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتہ، الحیاء شعبۃ من الایمان۔ گوشتہ، حیا، آ مردم توکا کہ حیا ہستیں، بزاں ای توکا ایمان ہستیں۔ بلے وہدے کہ تو اے احکاماں جست کنے، اگاں اے احکامانی بارہ ءَ ہبر کنے، اشی معنی نہیں ترا حیا نیست، اناں۔ انچو کہ ما زی گو صحابیانی جنین بیتگاں، اتکگاں نبی صلی اللہ علیہ وسلم جست کتگے مہواری احکامانی بارہ ءَ۔ بی بی عائشہ موجود بیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ نگو چیا چشیں جست کنے شما؟ بی بی عائشہ ءَ نگو شمارا شرم نکن، شمارا حیا نی، چیا چشیں جست کنے؟ اے نگوشتے۔ انگا بی بی عائشہ دعا لوٹتا آئین واسطہ۔ آ جنینا کہ چشیں جست کتا، بی بی عائشہ آئین واسطہ دعا لوٹتا۔ گوشتے کہ رحم اللہ نساء الانصار لم يمنعهن حياؤهن من التفقه في الدين۔ بی بی عائشہ گوشتا، اللہ رحم بکنتے اے جنینانی سرا کہ اشانی حیا یا، اشانی شرمیا اے منع نہ کتگاں وتی دین مسائلاں جستا بکننتے۔ اے چیز منی دوستاں گڑا مردمان توکا چی ڈک کنگ بہ بیتیں۔ چیا اے مسائلان بارہ ہبر کن؟ اے مسائلان بارہ ما ہبر کنیں، ما لوٹیں مئے قوم وتی دین احکاماں بزانتیں۔ و مرچی منی دوستاں ما ہبر کنیں، اولی چیز، چے چیزے مردم دپا پروشی، روچگی پروشی؟ کجام چیز مردم اگاں کنتے، آئی روچگی پروشیتے؟ و آئی شرط چیاں؟ سیمی مسئلہ، زکات الفطر بارہ انشاءاللہ ہبر کنیں۔ اولی مسئلہ منی دوستاں کہ مردم روچگی پروشی، آ وپت و وابی۔ اگاں مردے وتی جنین ءَ جمعی کن، رمضان ءِ روچگی ٹیم ءَ آئی روچگی پروشیت۔ او یک مزنیں گناہے۔ مردم اگاں روچگی حالت ءَ رمضان ءَ اے چیز ءَ کن، بزاں آئی یک مزنیں گناہے کو کہ اللہ تبارک و تعالی فرمائنی، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم۔ اللہ فرمائنی، شپا وہدے کہ مغرب بیتے، روچ ایر رو، نی شمئے واسطہ جائزیں وتی جنینا جماعی بکنے، روچہ جائز نہیں۔ اللہ تبارک و تعالی دگہ حدیثی فرمائنی، حدیث قدسی گوشنتے، اللہ حدیثا گوشتے، یترک طعامه وشهوته من اجلی۔ وہدے کہ مردم روچگ بی وتی شہوتا بھی یلو کنتے۔ آ کہ اے چیزا کنتے رمضانا روچگی حالتا، بزاں آئی یک مزنی گناہی کتا۔ اولی چیز، آئی روچگی آ روچ پروشیتیں۔ اگر روچگی مردم اے چیزا بکن، آئی روچگی پروشیتیں۔ آئی روچگی پروشی، بلے آئی سرا واجب ہمشی کہ وی روچگی بداریت، جائز نہیں گوشتی منی روچگی پروشتا من روں ورگ وراں، انا۔ آئی سزا ہمشی روچگی بداری بی، پدا بدلی پر بیتے ہمیں روچے۔ او اشی توبہ چیئے؟ اے گناہ توبہ ہستے۔ لازم اے چیزاں تو بکنے۔ آ مردم کہ اے چیزاں کن، آئی توبہ چیئے؟ اولی چیز، اگاں ترا غلامی ہستیں، غلام آزات بکن اللہ ناما۔ وقتی کہ مردم اے چیزا کنت رمضان ء روچگی حالت ء، آئی ء اگاں غلامی ہستیں، غلام وتی آزات بکن اللہ ناما۔ آئی توبہ ہمشی۔ چیا پیسرگی مردماں غلام بیتا، جنگا غلام زرتگ انت، آیان کرا کارا بیتگاں، غلام بیتگاں، آئی توبہ ہمشی وتی غلام آزات بکن۔ اگاں غلامی نیستی، 2 ماہ روچگ بہ بی۔ 2 ماہ رند پہ رند روچگ بہ بیتے۔ اے دوئیں ماہانی درمیان ء یک روچے آئی واسطہ جائز نہیں وتی دپا بوجی۔ دوئیں ماہ روچگ بہ بی۔ اگاں مثلاً یک ماہے اور نیم روچگ بیت، چند روچ آئی واسطہ بچے، دوئیں ماہ ہلاس کا، آئی وتی دپ بوت، پدا شروع چہ دوئیں ماہ بداری۔ 2 ماہ روچگ بہ بیتے۔ اگاں 2 ماہ روچگ بیت نہ کا، 60 غریب ء ورگ بداں۔ 60 غریب ء آئی ء ورگ دئیگ لوٹیتے۔ اے اولی احکام مردم ء آ کہ جماعی کنتے روچگی حالت رمضان ء۔ چہ صحابی، صحیح بخاری مسلم حدیث ہستا، یا صحابی کہتے نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا گوشتے، یا رسول اللہ، من ہلاک بیتا۔ یا رسول اللہ، من برباد بیتا۔ رسول اللہ جست کو گوشتے، چی کتا تو؟ گوشتے، ما وتی جنین جماعی کتا روچگی حالت رمضان ء۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے، ترا غلامی ہا آزاتی کنے؟ گوشتے، انا یا رسول اللہ۔ گوشتے، تو 2 ماہ روچگ بیت کنے؟ گوشتے، انا یا رسول اللہ۔ گوشتے، 60 مردم غریب تو ورگ دات کنے؟ گوشتے، انا یا رسول اللہ۔ رسول اللہ امر دا، گوشتے، بنند۔ مجلس نندگی حالت ء زکات آرگ بنت نبی صلی اللہ علیہ وسلم واسطہ۔ نا، ہمیں زکاتان توکا نا بنت۔ نبی صلی اللہ علیہ وسلم نایاں چست کا ہمیں مردا داں۔ گوشتے، برو غریباں بدیے۔ اے مرد گوشیتے، یا رسول اللہ، اے علاقہ توکا منا چی غریب تریں مردم نہیں۔ ما کیا بدیانے؟ اولی چیز یک گناہی کتگی۔ غلامی نیستیں آزاتی بکن۔ روچگی گوشتے من داشت نہ کناں۔ غریباں من ورگ دات نہ کناں۔ وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم صدقہ ورگ چیز داتاں، گوشتے برو غریباں بدیے، گوشتے منا چی غریب تریں مردم نی۔ نبی صلی اللہ علیہ وسلم بچکندیتے۔ گوشتے شر اے نایاں بزی برو وتی جن چوکاں بدیے۔ اے گڑا منی دوستاں اولی حکم جماعی روچ، جماعی کنتے، آ کہ جماعی کنتے، آئی روچگی پروشی۔ دومی چیز کہ روچگی مردم پروشی، آ مردم کہ پہ قصد وتی شہوہ نازل کنتے، پہ قصد وتی آزایاں دست ٹکا، مثلاً کہ منی شہوہ در بیانتے، منی شہوہ نازل بی بی، آئی روچگی پروشیتے۔ انچو بی اگر مردین وتی جنین بوسہ بدنتے، آئی شہوت نازل بیتا، آئی روچگی پروشی۔ روچگی جائز، بوسہ دئیگ جائز ایں روچگی ٹیما۔ مردین واسطہ جائز ایں وتی جنین بوسہ دنتے رمضان روچگی حالتا۔ چیا بی بی عائشہ حدیثاں صحیح بخاری ء، کئی منی دوستاں؟ بی بی عائشہ، نبی صلی اللہ علیہ وسلم لوگی، دوست تریں مردم نبی صلی اللہ علیہ وسلم ء۔ ابو بکر جنک، اے ہبراں کنگئیں، اشی معنی نہ آئی حیا نہ بیتا، کسی ہبرا کت نہ کن، گوشتا آئی حیا نہ بیتا، توبہ نعوذ باللہ۔ بلے آئی اے ہبر کتگا، ما مسلمان وتی دینا بزانیں، ما بزانیں مئے نبی صلی اللہ علیہ وسلم چی چیز کتا جائز بیتا، چی چیز نہ کتگی۔ بی بی عائشہ صحیح بخاری ء فرمائنیت، صحیح بخاری ء حدیث ہستا، نبی صلی اللہ علیہ وسلم وتی جنین بوسہ داتگا روچگ بیتا۔ بلے فرمائنی بی بی عائشہ ہمے حدیث ء نبی صلی اللہ علیہ وسلم ء وتارا داشت کتا۔ وہدے کہ وتی جنین بوسہ داتگا روچگ بیتا، آئی ء وتارا داشت کتا۔ آ مردم زا مثلاً من بوسہ بدیاں، منی شہوت رچیتیں، من اگاں وتی آزایاں دست پر کناں، منی شہوت رچی، آئی واسطہ جائز نہیں اے چیزا کن۔ اگہ مردم وتارا داشت کن، آئی واسطہ جائزیں بوسہ بدنتی، چہ صحیح بخاری و مسلم ء اے حدیث ہستاں۔ اگاں کسی وابی، چیا واب توکا مردم احتلام بیتیں، شہوت رکائنتے۔ آئی گڑا ہچ پر نے، آئی روچگی صحیح ہے۔ مردم روچا وپت پادا چارتی بلی شہوت رتکگا، احتلام بیتے، شیطانی گوشنتے بلوچیا، آئی چار من شہوت رتکگا، اشی روچگی صحیح ہے، اشی ہچ پر نے۔ سیمی چیز کہ مردم دپا پروشی، روچگی پروشی، ورگ۔ اے معروفیں چیزے شم کرا۔ آ مردم کہ ورگ وا، یہ روچگی پروشیت۔ اللہ تبارک و تعالی فرمانی، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ۔ اللہ فرمانی، شپا بورے، وہدے کہ فجر درکے، فجرا چی داں مغرب روچے روگا، اے ٹیم با وتی ورگا بند کنے، ورگی آپی ہر چیزی بھی بند کنے تے۔ و ہمی دگہ یک چیزے ہستے، عربی ءَ گوشنتے السعوط۔ السعوط چی؟ دماغاں چی مردم ورگ مان کناں۔ انی کہ اسپتالاں ہستاں، باز مردم بے ہوشیں، اسپتالاں چطور ورگ دینتے؟ آئی پونزا چی مان کننتے نا؟ انچی بھی مردم ہا، یعنی گٹا بیماری ہستیں، ورگ وارت نکا، آئی پونزا دینتے، پونزا چی۔ ای بھی مردم روچگی پروشیتے۔ اگاں اے چیزے کتا، ورگی وارت، اگاں پونزا چی داتے، آئی روچگی پروشی۔ او پنچمی چیز، چارمی چیز کہ ورگ بدلے۔ ورگ بدل چی؟ سیلون۔ آ مردم کہ اسپتال ءَ رو سیلان دینتے، آئی روچگی پروشیتے۔ اگاں سیلان داتے مردم اسپتال ءَ بیماری ءَ چیزے روچگی حالت ءَ شو اسپتال ءَ، آئی سیلان داتے، آئی روچگی پروشی۔ چیا؟ سیلان ورگ بدلی۔ وقتی کہ مردم کمزور بی، آئی جان آپ کم بی، آئی سیلان دینتے۔ اگاں سیلان داتے، آئی روچگی پروشی۔ سیچن بی، انچی سیچن ہستے ورگانی بدلا۔ اگاں اے سیچن ترا داتے، تی روچگی پروشیتے۔ بلے انچی سیچن ہستیں درد واسطہ یا۔ مردم دردی گیری رو اسپتال سیچنی جنتے، اے سیچن روچگی نہ پروشی۔ اما سیچن روچگی پروشیتے کہ ورگ بدلے۔ سیلان، مغذی، ہمیں سیچن گوشنتے کہ ورگ بدلے دینتے مردم ورگ واسطہ، اے روچگی مردم پروشنتے۔ پنچمی چیز شانگ۔ مردم اگا شانت، ایشی حکم چی؟ روچگی پروشی اگا نا؟ ہاں، شمارا جست کناں۔ پروشی روچگی؟ ہاں، حجی۔ والا بایدیں ترا تحفہ بداتیں، من کرا نیست اندی۔ انشاءاللہ دیاں تحفہ ہیں کارنتے۔ اگاں پہ قصد مردم شانیتے، آئی روچگی پروشی۔ اگاں آئی قصد نبی من بشاناں، انچو شانگی اتک شانتی، آئی سرا ہچ نے۔ آئی روچگی صحیح ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، من ذرعه القيء فليس عليه قضاء ومن استقاء فليقضي۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، آ مردم کہ انچو شانیتے بغیر قصدا، آئی روچگی صحیح، آئی قضا پر نے، دگہ بدل پر نیستے۔ بلے آ مردم پہ قصد، پہ وتی اختیار بشانیتے، مثلاً وتی لنکوکا مان کا، اگر کچی بدبوئی چیزی بو چریتے کہ من بشانا، پہ قصد آئی روچگی پروشیتے، آ روچا آئی بدل پر بی۔ روچگی پروشی بلے جائز نہیں، روتے ورگ وا گوشتے من روچگی پروشتا، من رواں ورگ ورا انا۔ آ روچا داریتے، پدا بدل پر بیتے۔ و ششمی چیز کہ روچگی مردم پروشیتے، زی ما ذکر کتگا مہواری، جنین مہواری اگاں ات، اگاں چلگ بیت مہوار جنین، آئی روچگی پروشیتے۔ و رندا آئی بدل پر بی۔ چی نبی صلی اللہ علیہ وسلم حدیثا گوشت، وہدے کہ جنین مہواری کہ آئی سرا روچگی و نماز آئی پر نیست جنینا۔ اے چیزاں منی دوستاں، اے یعنی مستریں اصلی چیزاں کہ مردم روچگیا پروشنتے۔ بلے اے چیزاں شرط ہستے۔ وستر مردم، مثلاً مردمی ورگ وا، اگر اگی چیزی کتے، اے چیزاں منی دوستاں، اے یعنی مستریں اصلی چیزاں کہ مردم روچگیا پروشنتے۔ بلے اے چیزاں شرط ہستے۔ وستر مردم، مثلاً مردمی ورگ وا، اگر اگی چیزی کتے، آئی روچگی نپروشیتیں بغیر سئے شرطا۔ اولی شرط، آ عالمی بہ بی۔ عالم معنی چیے؟ آ بزاں اے چیزا من کناں، منی روچگی پروشی۔ اگاں جاہلی، آئی روچگی نہ پروشی۔ مثلاً مردمی یک وراکی وارتیں، گوشتے من نزانتا، من گوشتا اشی زنا ورے، روچگی نہ پروشی۔ اشی روچگی صحیح ہے۔ لازم عالمی بہ بی کہ فلان چیز ما اگہ بکناں، منی روچگی پروشی، گڑا اشی واسطہ جائز نہیں۔ لازم عالمی بہ بی۔ اولی چیز عالمی بہ بی، فلان چیز، فلان ورگ منی روچگی پروشی۔ وقتا انچو، مثلاً یکی پاد ات فجر نماز پیسر، رمضان ءَ پاد ات، دز نمازی گے، آئی ءَ گو زن فجر نماز نہ بیتہ، دنیگہ بانگ نہ بیتہ، فجر نہیں، ورگی وارت، رند درت ڈن چارتی فجر درتکا، مردماں نماز کتا فجر ءَ، اشی سرا اشی روچگی صحیح ہے۔ چی آئی ءَ گوشتہ زنا دنیگہ فجر در نیتکا، آئی ءَ وارت، آپی وارتی، اگاں ورگی وارتی، رند درت ڈن چارتی فجر درتکا، اشی روچگی صحیح ہے۔ چیا؟ اللہ تبارک و تعالی فرمائیتے، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ۔ انچو کہ آیات نازل بیتگاں روچگی، اللہ تبارک و تعالی فرمائی، اگاں اسپیتیں بندیک ظاہر بیتیں چہ سیاہیں بندیکا، گڑا وتی روچگی ءَ بدار ئے۔ اشی معنی چی ایں؟ بزاں اگاں فجر ظاہر بیت، فجر روشنائی شپ تہاری توکا ظاہر بیت۔ واللہ ماجد انی مردم نظام من نچارن تے تحفہ چاو گیا۔ شرع اللہ تبارک و تعالی آیت توکا فرمانی، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ۔ اللہ فرمائیگے، اگہ اسپیتیں بندیک سیاہیں بندیک کے توکا ظاہر بیت، وتی گڑا روچگی ءَ بدارے۔ اشی معنی چی؟ اسپیتیں بندیک بزاں فجر روشنائی۔ اگہ شپ تہاری ءَ ظاہر بیت، فجر درت، وتی روچگی ءَ بدارے۔ وہدے کہ آیات نازل بیت، یہ صحابی بیتے عدی بن حاتم، یہ اللہ گوشگے، الخيط الأبيض والخيط الأسود، اسپیتیں بندیک و سیاہیں بندیک۔ اے چی کا صحابی رو دو ساد زیری، یک اسپیتیں سادی زیری، یک سیاہیں سادی زیری، وتی سردے چیرا کنتے۔ شپا وپتی، ہرچ ٹیمبا بوستی بی سردے چیرا چاری، چاری انگا سیاہیں بندیک ظاہر ساد وارتے۔ پدا چاری سردے چیزے ٹیم گوزی، گوشتے انگا سیاہیں بندیک ظاہر ہے۔ داں فجر رکھیتے آ چارگیں سیاہیں بندیک کا۔ رندا وہدی کہ اسپیتیں ساد ظاہر بیتے، نی وتی دفعہ روچگی داری۔ رو صحبہ رسول اللہ واسطہ گوشی، بیا رسول اللہ من چو چو کتا۔ رسول اللہ گوشتے، اشی معنی اے نہیں، اشی معنی ہمشی، اسپیتیں بندیک معنی ہمشی، اگاں فجر ظاہر بی، اگاں فجر ظاہر بی، خلاص وتی دفعہ بدار۔ فجرا چی رند عدی ابن حاتم ورگ وا، بلے نبی صلی اللہ علیہ وسلم نگو وقتی برو، اے روچگی تی پروشتا، پدا تر بدل تے۔ چیا جاہلیہ، آئی حکم نزانت حکم چی، آ جاہلیہ۔ نبی صلی اللہ علیہ وسلم گو فروانی۔ دومی دیگہ ایک حدیث اسماء ابو بکر جنکے۔ حدیث ہستا صحیح بخاری ءَ، گوشت نبی صلی اللہ علیہ وسلم دورا ما بیتگیں، یک روچی رمضان ءَ، یک روچی جمبر بیتا۔ ما گوشتا زنا روچ ایر شتا مغربے، مردماں وتی دپ بوتکا۔ چیزے وقت گوستا جمبر شتگا، روچ درتکا، انگا روچ ایر نہ شتا۔ پد گڑا نبی صلی اللہ علیہ وسلم نگو وستے پدا برو شما اے روچگی پرشتا شمارا بدل پہ انا۔ چیا جاہل تا آیا نزان، آیا سمجھے زنا روچ ایر شتا۔ نبی صلی اللہ علیہ وسلم نگو وستے پدا بدل بدارے، چیا جاہلا آیا گوشتا زنا روچ ایر شتا، روچ ایر نہ شتا۔ اے اولی شرطے عالمی بی بیتے کہ فلان چیز من دفعہ پروشیتے۔ اگر جاہلی وارتی چیزی کتے، آئی روچگی صحیح ہے۔ دومی چیز، یاد بہ بیتیں، بے حال مہ بی، چیا کدی کدی مردم بے حال بیتیں، چیزی وارتیں، خاصتاً اولی روچا رمضان مردم عادتی دپچی ہے نا، آپے وارتیں، ورگے وارتیں، بے حال ہیں۔ گڑا چے گوشے شما اشی روچگی چطور ہیں؟ بے حالی ہے، صحیح ہے نا؟ بے حالی روچگی نہ پروشتیں۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، آ مردم اگہ وارتے بے حالی حالتا، آئی روچگی صحیح ہے، اے ورگ اللہ یک رزقی اللہ تبارک و تعالی داتا، آئی روچگی صحیح ہے۔ لا، بے حالی گڑا روچگی صحیح ہے، لازم یاد بہ بیتے۔ شر ہے۔ روچگی حالتا تو اے مردی دیم ورگ ورگیں۔ رمضان روچا تو مردمی دیم ورگ ورگیں۔ اگر بچی بوتلے دپیں تو ورگیں۔ تو گوشے واسطے رمضانی تو روچگے یادی دے گئے نا۔ اے گوشے بلے بزگیں اللہ داتا، اے یک روزگی اللہ داتا، بلے وارتی سیر کن بزگ بیالے۔ ہاں، چے گوشے شما؟ ہاں۔ یاد دے، ایشی لازم یاد دے کہ آ و بیالے، اے یک روچگی یک فرضے۔ آ بزاں گناہی کنگے، بلے آئی سرا ہچ نہیں، آ بیالے، تئی سرا واجب ہمشی تو یادی بدے۔ لازم یاد دے۔ و سیمی شر، لازم اے روچگی ہمیں دپ، ہمیں چیز کہ ما ذکر کتا کہ روچگی پروشا، اے چیزاں پہ وتی اختیار بکاں۔ پہ زور مفرمائننتی، بلکہ زور کننتی واسطے۔ چی اگر کسی زور کو واسطے، آئی دپ پروشتی، ورگی چیزی پہ زور داتی، آئی روچگی صحیح ہے۔ چی اللہ تبارک و تعالی فرمائنی، الا من اکرہ وقلبہ مطمئن بالایمان۔ اللہ کفر بارے فرمائیں گے، گوشتے اگر کافران شما تکلیف کو، شما سر زور کتے، شما اللہ زادہ، نبی صلی اللہ علیہ وسلم زادہ کفر کو، پروانی۔ چیا مردم برداشت کت نہ کنت عذابا، بلے چی دل توکا ایمان ہستے۔ ما دپا گو مثلاً زادہ اللہ من عذاب کنگے، اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم پروانی، اگر کفر حالت اللہ تبارک و تعالی گوشتے پروانی استے۔ ہمیں ڈولا روچگی، اگر یکی مردم زور کو، پہ زور ورگ داتی، آئی روچگی صحیح ہے۔ ہچ نیست آئی سر پروانی، زور یکی ترا ورگ ورگ گونے چیر کنے، زور وانڈے بگو ما چیر، ہاں؟ ہو، اے نہیں تو تچک بئے گوشے، انہ خلاص، آئی من زور وارین دیں۔ انہ یکی زور تو بشولی تو سرا داشت گوشے ورگ بوار، ورگ بوار۔ اے صحیح شرط تا روچگی ہمیں چیزاں کہ روچگی پروشاں۔ و زکاة الفطر ہے۔ من لوٹاں زکاة الفطر بارہ ہبر بکنیں۔ زکاة الفطر چیا؟ مگو بے رمضان کنیں، یک وازی زکاة الفطر بارہ ہبر کنیں۔ رمضان ٹیم نیستیں، تراویح رند، تراویح رند مردم رونت وتی لوگا۔ مرچی مختصر انشاءاللہ اے ذکرہ کنیں۔ اگر چیزے ما بیال کتا، کسی جستے ہستے رند جست بکنتے۔ اولی چیز، زکاة الفطر واجبے، اگر سنتی، اگر چیے؟ زکاة الفطر واجبے۔ ہرچی ندنت آئی گناہ پر بی، اے یک فرضی نبی صلی اللہ علیہ وسلم کتا۔ عبداللہ ابن عمر حدیث ہستا صحیح بخاری، گوشت نبی صلی اللہ علیہ وسلم زکاة الفطر واجب فرضی کتا۔ کسانین سرا، مزنین سرا، جنین سرا، مردین سرا، غلام سرا بھی، اگر کسی سرا غلامی ہے، آئی سرا بھی زکاة الفطر واجب ہے۔ درو مردم باجی بی دینتے۔ شریں آ چک، لاپ توکا چکا۔ ہاں، چے گوشے بارے؟ جنینی لاپ پوریں چکی ہست لاپ توکا، آئی سر، آئی زکاة فطر ہست یا نہ؟ درو نیستے؟ انہ دگہ جواب ہاں من زاناں۔ ہاں۔ بچہ، اشاں لہتے یک روایتے ہستیں، گوشتہ عثمان غنی ءَ ہمے چک کہ لاپ توکا ہمشی واسطہ داتا۔ سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم نیستیں کہ آ چک لاپ توکا آئی زکاة بدیے فطر ءِ۔ بلے لہتے روایت ہستاں کہ عثمان غنی ءَ زکاة الفطر داتا آ چکے واسطہ کہ لاپ توکا۔ بلے شیخ الالبانی معروف عالمی مزنی بیتا، چند سال پیسر وفات کو، عالم حدیث عالمی بیتا، مزنی محدثی بیتا، آ گوشیت یہ روایت صحیح نہیں۔ عثمان غنی کہ چک لاپ توکا یہ واسطہ زکاة فطر کشتا، یہ صحیح روایت نہیں۔ بلے لہتے علماء مزن، بعض علماء بعض ہبر کتا، ابن عثیمین سعودیہ، اللہ رحمت ان سرد با، گوشتے اگاں مردمان چو در کو زکاة الفطر دا شر، چک بارہ کہ لاپ توکا چک واسطہ، اگاں نداتی ای سر واجب نہیں۔ صحیح قول ای چیزا ای سرا واجب نہیں۔ چرا زکاة الفطر چیا واجب کنگ بیتا؟ چیے سبب، چیے حکمت، چیے آ چیزے؟ دو چیزے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتا مئے سرا۔ اولی چیز کہ وہدے کہ مردم روچگ باں، روچگی توکا بلکہ تی کمی بیتے، بلکہ تو گرتے ہبرے کنے، بلکہ تو حرامے نظرے چیزے نظرے چارے۔ اے زکاة الفطر تی روچگی پورا کا۔ انچو کہ نماز توکا اگر تی کرا غلطی بی، کمی بی تو دو سجود کنے، سجود سہو۔ اے زکاة الفطر روچگی واسطہ ہمے ڈولا ہے۔ ہرچ کمی بیتی تی روچگی توکا، اے زکاة الفطر بزن پورا کنتی تی روچگی۔ یکی ہمے سبب واسطہ، دومی غریبانی سیر کنگ واسطہ۔ غریبا مردم سیر بکن۔ چہ ابن عباس حدیث ہستا، گوشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم زکاة الفطر واجب کتا ہمے دوئیں چیزانی واسطہ۔ ابن عباس حدیث ہستا، گڑا اے دوئیں چیزانی واسطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم زکاة الفطر واجب کتا۔ چی چیزا چی دئیگ بی زکاة الفطر؟ مالا مردم دا، اگاں کمبل بستر دا، اگاں ورگ دنتے، اگاں چی دا، چی زکاة الفطر؟ چی چیزا دئیگ بی؟ زکاة الفطر دئیگ بیتے چہ ورگان چی۔ فطر نام چیشیا، بزاں ورگان چی دئیگ بی۔ ہرچ ملکی ہما ورگاں ورنتے، ہما خوراکاں ورنتے، ہمی چیزا چی دئیگ بی۔ مثلاً مئے ملک ادا نی برنج ورن گوشتر، برنج بدے۔ اگاں نا ورنتے، نا بدے۔ چیا ابن عمر حدیث ہستا صحیح بخاری ءَ، گوشت نبی کریم صلی اللہ علیہ وسلم، فرض النبي صلى الله عليه وسلم زكاة الفطر صاعا من تمر أو صاعا من شعير۔ گوشت نبی کریم صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتا، یک صاعی نایا چی نا داتگے، چی آ ٹیما نا بیتگا مردمانی ورگ، أو صاعا من شعير، شعير چی؟ جوان، کم پیسریگے مردم وارتا، جو اگاں گلہ، ہمے چیز پیسریگے مردمانی ورگ بیتگاں، چی آ ٹیم نبی کریم صلی اللہ علیہ وسلم مردمانی ورگ آ ٹیم جو بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرض کتا کہ جوان چی بدینتے، صاع، صاع چیا گوشنتے؟ پیسریگے مردمان کرا چشی انی وزن ہستا نے، اے نہ بیتگاں۔ پیسرا آئین کرا بیتا یک چیزے گوشگ بیتے صاع۔ صاع چی؟ کسانکی لوہیگے ڈولائیں۔ ہمشی توکا مان کتگنت ورگ، چارتگنت ورگ چنچکا۔ کما بازا ہمشی پوری کشتگے ورگ۔ ہمیں لوہیگے صاع گوشنتے، صاع النبی صلی اللہ علیہ وسلم۔ اے ہستے لہتے مردمان کرا اڈ کننت ادا۔ من گو ابرے کارانی من ٹیم نرسے، من گو پیش دارا شما چطورے، ہمشی توکا داتے۔ گوشتے صاعا من تمر، چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دور نا بیتگا و جو بیتگا، ہمیں چیز نبی صلی اللہ علیہ وسلم فرض کتا۔ و انی کہ وہدی وزن اتکا، و دگہ یک حدیث ابی سعید الخدری بھی انچو ہستے، گوشتے ما نبی صلی اللہ علیہ وسلم دورا زکاة الفطر ورگان چی کشتا۔ بزاں ہرچ ورگ خوراکی مردمانی ای جائزیں فیصد ہے۔ و انگی عالمان چارتا صاع پیسرگی مردمان کرا، انگی مردمان کرا نی، انگی گیشتر وزنا، ہمیں زرتگے صاع پر کتگے چا برنجا۔ وزن کتگے چارتگی شی وزن چنچکیں، چی گیشتر مردم نی وزن کننتے زکاة دیاں فطرے۔ وزن کتگے چارتگی شی وزن 2 کیلو و 40 گرامے۔ اے صاع وزن اگاں ترا زکاة فطر کشگی ہے، چنچو کشے، برنجی بی اگاں نائی بیتے، 2 کیلو 40 گرام۔ ہمیشی صاع نبی صلی اللہ علیہ وسلم۔ انگی عالمان وزن کتا، اگاں ترا کشگی ہے، ہمیچو بکش۔ برنجی بیتے، نائی بیتے، اگاں جوان، اگاں چیزاں انی نورنتے۔ بلے ہر چیزے ہما مئے ملک انی خوراک چیاں، برنجاں، ہمے برنجاں چی بکش، اگاں نایاں چی بکش، 2 کیلو 40 گرام ہر یک مردمی سرا فرض ہے۔ ہرچی تو آیانی پرورش تئی سرائیں، آیانی لاپ تئی سرائیں، آیانی زکاة الفطر تئی سرائیں۔ مثلاً تئی جنین، تئی چکاں، تئی مات پت اگاں تئی لوگا بیتا، آیاں پیسہ نیستے، مثلاً تئی گوہاری کسانی تئی لوگا بی، اگاں تئی براتے، آیانی لاپ تئی سرائیں، آیانی زکاة فطر تئی سرائیں۔ تو لازم آیانی زکاة فطر بدے۔ چرے مردم گوشتے منا چنچو پیسہ بیتے، مثلاً منا چنچو خوراک بی، نی من زکاة بکشاں۔ چیا ہشترانی بارگا ہرچ مردمے پنچ ہشتر بی، نی زکاة آئی پر بی۔ پساں ہرچی 40 پس ہستیں، آئی نی زکاة پر بی۔ گوکاں ہرچی 30 گوک ہستیں، نی زکاة پر بی۔ و سہرانی بارگا 85 گرام۔ زکاة الفطر چنچو مردما بیتے؟ زکاة الفطر اگاں ترا عید ورگ ہستاں، عید روچے، عید شپ ورگ تئی کرا ہستاں، ترا وتی چوکا بس با، آ باقیاں بکش زکاة فطر بدے۔ اگاں عید ورگ تئی لوگا درت، تئی سبارک، تئی شام، یکیں روچے ورگ تئی لوگا درت، عید شپے، گڑا ترا زکاة بزاں پہ، بزاں تو غنی ئے، تئی کرا زکاة فطر ہستیں، ترا زکاة الفطر پہ، ترا دئیگ لوٹیت زکاة الفطر۔ و کدی زکاة الفطر ایشی آئیگ پیسر باز مردم، من لوٹاں ذکر بکناں، باز مردم پیسہ داں۔ گیشتر عالم گوشاں پیسہ دئیگ جائز نہیں۔ سئے مذہب، مذہب شافعی، مذہب حنبلی، مذہب امام مالک، اے گوشنتے زکاة فطر پیسہ دئیگ جائز نہیں۔ چیا؟ ما دین ءَ برے کجا چی زیریں؟ ما شمارا جستے کنیں۔ دین میں کجا چی زیرگ بی؟ اللہ کتاب قرآن چی، دگہ کجا؟ ہاں؟ حدیث ءَ۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں چی زیرگ بی۔ شر، یعنی زکات الفطر وہدے کہ ما خلاف بیتیں، لہتے مردم گوشن جائز پیسہ دیگ، لہتے مردم گوشن جائز نہیں۔ ما نی کجا چی زیرے اے حکما؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں۔ چارے نبی چی کتا؟ ہما ڈول ما کنیں کہ اللہ تبارک و تعالی فرمانی، وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ اللہ فرمانی، ہر چیزے نبی کریم صلی اللہ علیہ وسلم شمارا گوشتا بکنتی، ہر چیزے شمارا منع ہی کتا، ہر چیزے مکنے، خلاص۔ بیا چارے من نبی صلی اللہ علیہ وسلم چی کتا، چی زکات فطر پیسہ داتگی، اگاں ورگی داتا۔ انی ہمیں حدیث ما شما پیش کو شما دیما، عبداللہ ابن عمر حدیث ہے، صحیح بخاری ہے، گوشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم زکات الفطر فرض کتا، نایان چی و جوان چی، بزاں خوراکان چی۔ و دومی حدیث ابی سعید الخدری انچو فرمائنی، گوشتے ما نبی صلی اللہ علیہ وسلم ٹیما زکات الفطر چہ ورگان چی کشتا۔ آ ٹیما مال بھی بیتگے، ایک گوشتے بلکہ پیسہ نہ بیتگے آ ٹیما، ہمیں اس خوراک داتگے، نہ پیسہ بھی بیتگے، پیسہ محتاج بیتگا، آیاں وتی ورگان چی در کتا داتگے، چیشی نامی زکات الفطر۔ بزاں ورگاں چی دئیگ بی، گڑا مال دئیگ جائز نہیں، پیسہ دئیگ۔ باز مردم روتی گوشتے انا، بلکہ انی مردم عید نزدیکیں، محتاج، ما پیسہ دئینے شتریں۔ مثلاً منی 10 مردمی، ما 10 دینار دیاں، اے جائز نہیں۔ برو برنج بگر، اگاں نا بگر، برو بدیے۔ اگر رندا غریب وت بہا کتا، مستر وتے۔ غریب تو مرو مگو استے بزیر بہائش کن، انا۔ تو برو شان بدیے، اگر رندا وت بہائش کن، مستر وتے۔ بہائش کت کنتے وت۔ غریب بھی زکات الفطر دات کنتے۔ مثلاً غریبی سب باز زکات الفطر برتے۔ آ غریب ہمیں زکات الفطر زرت کن، دگہ غریباں دنتے، کہ وتی سرا بھی فرض ہے، من غریب ہے، ہمیں زکات فطر زیرے رو دگہ مردماں دا، یہ بھی جائز ہے۔ بلے من گوشتاں گڑا مال جائز نہیں، پیسہ چی دئیگ جائز نہیں، لازم ورگان چی بدے۔ ٹیم بھی کدی بھی زکات فطر ہے۔ زکات فطر مردم کدی دنتے؟ واجبیں ٹیم زکات الفطر ہے۔ زکات الفطر واجبیں ٹیم انچو کہ آخری روچ رمضان ء روچ ایر روتے، داں کہ عید نماز ء امام سک پیت منبر سر خطبہ دئیگا، نماز دئیگا امام کیتے، اے ٹیم ء انچو کہ روچ ایر رو آخری روچ رمضان ء داں عید نماز ء واجبیں ٹیم ہمیشہ زکات الفطر ء۔ اے ٹیم ء مردم زکات فطر ء بدنتے، ہمے ٹیم واجب ایں۔ چی حدیث ہستاں ابی سعید الخدری ء گوشتے، كنا نخرج في عهد النبي صلى الله عليه وسلم يوم الفطر صاعا من طعام۔ یوم الفطر بزاں عید روچا ما کشتگا زکات۔ نبی صلی اللہ علیہ وسلم ٹیما صحابہ کدی داتا زکات؟ عید نماز روگا پیسر شتگا غریباں داتگے زکات فطر، رندا شتگا نمازا۔ و دگہ یک حدیثے ہست انچو عبداللہ ابن عمر ء گوشت، ان النبي صلى الله عليه وسلم امر بزكاة الفطر ان تؤدى قبل خروج الناس الى الصلاة۔ گوشت نبی صلی اللہ علیہ وسلم امر داتا کہ مردم زکات فطر بدنتے عید نماز روگا پیسر۔ ای چیز، ای افضل ترین وقت ہمشی کہ عید روگا پیسر تو زیرے روے غریباں دئیے۔ بلے انی بلکہ تو نزانے غریب کجایاں، بلکہ دیراں، بلکہ اے ٹیم ترا ٹیم نہ رسیتے، جائز ہے یک دو روچا چی پیسر دئیے۔ چی حدیث ہستا نافع مولا ابن عمر ہے، گوشتے ابن عمر، عبداللہ ابن عمر مزنیں صحابی بیتا نبی صلی اللہ علیہ وسلم ہے، گوشتے یک دو روچا چی پیسر صحابیاں داتا زکات الفطر۔ یک دو روچا پیسر عیدہ جائز زکات الفطراں دے، بلے افضل تر ہمشی نماز روگ پیسر عیدہ زکات الفطراں بکش۔ زکات فطراں بدے عید روگا پیسر۔ اے دوستاں چہ افضل تریں۔ و ہرچی نماز رند دنتے، باز مردم عید نماز رند دنتے، اے جائز نہیں۔ جائز نہیں زکات الفطر ایر کنے داں عید نماز رند دئیے۔ اگر ہرچ مردم عید نماز رند بدنتے، آئی واسطہ آئی گناہ پانگ بی، اے زکات بزاں یک صدقی داتگنتے۔ صدقہ حساب بنتے آئی واسطہ۔ زکات الفطر حساب نبی، بزاں یا صدقہ داتگنتی، جائز نہیں ایر کنے زکات الفطراں داں کہ عید نماز رند۔ چی عبداللہ ابن مسعود، عبداللہ ابن عباس حدیث ہستاں، گوشتے ہرچی عیدا چی پیسر زکات الفطراں داں، آئی قبول باں زکات الفطر۔ و ہرچی عیدا چی رند دنتے، آئی قبول نباں، یک صدقہ بزاں بنتے، یک صدقہ داتگی۔ اے من دوست لہتے احکام تا ما پیش کتاں شما واسطہ۔ روچگی ء اے آخری، مرچی مئے آخری واز ء روچگی احکامانی مسائلانی بارہ ء ما ہبر کو۔ او ہرچی ء سوالی ہستیں، ہچ سوال و چیزے اے احکامانی بارہ چہ اے روچانی ما ہبر کتا، مردم اگر کسی سوال و چیزے ہستیں تو فعلاً ما شما منا جست بکن، چہ ما شما رند جست کناں۔ اگر شما جست بکن پیسرا شرترے۔ ہرچی جستی چیزے ہستیں جست بکنتے۔ ماشاءاللہ۔ اے سوال ما یہ کتوں شما شمارا جستش کنا۔ بلے صحیح ہے، انشاءاللہ۔ اولی چیز شما برات جستیں، گوشتے وہدے کہ روچگی حالتا کولگیٹ استعمال کن، معجون۔ چطور ہے، آئی روچگی پروشی ہے نہ؟ آئی روچگی نہ پروشی۔ کولگیٹ استعمال روچگی مردم نہ پروشی، بلے ہمے شرطے آئی واسطہ یلو بکنتے کولگیٹ۔ چیئے بلکہ چیزے روتے تے نوکے دیما۔ اگر کولگیٹ استعمال کو روچگی نہ پروشی، بلے آئی چی شرطے کہ مسواچ مردم استعمال بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم مسواچ بوتا، اے ثواب مسواچ اگر مردم کرا ہستے رسیتے، روپیہ 200 روپیہ بلکہ بہا کننتے، سنت ہمشی نبی صلی اللہ علیہ وسلم مسواچ جتا۔ بلے اگر معجون استعمال کو، کولگیٹ جتی، آئی روچگی نہ پروشی۔ و دومی جست گوشتے چمے درمان۔ اگر مردم چمہ درمان ما کا روچگی حالتا آئی روچگی پروشی، آئی روچگی بھی نہ پروشی تے چمے درمانا۔ اے بھی شریں جست صحیح ہے۔ چیا جنین کنور کننتے، شما برات و جستے ہیں، گوشتا کہ جنین کنور کنتے رمضان ءَ ورگانی تاما چارت کا، مثلاً وتی زبانا گو۔ اگاں ما گوشیں انا مردین بعد، بلکہ ورگانی وادی چیزے کم با، جنین بزگ خدای نیارتا۔ ہاں؟ بعد دماغ لاچی تو دماغ وتی جن سرا پرچا گوشت ورگاں چی مان نیست، واد مان نہیں، ہاں؟ پرچا ورگ وش نہ، گڑا جائز انشاءاللہ۔ اگر جنین وتی زبان ءَ گو چو تاما چاریت تو ورگاں جائز ہے، بلے یہ نہیں گوشت کہ ہم گوٹی زیں، بلے گوٹا یہ رواں، انا۔ ہمچہ زبان ءَ گو تاما چاریت ورگانی جائز ہے جنین واسطہ۔ ہاں، ہاں، مردینان سوال ہے، جنینان سوال چاریں۔ خلاص، رند کس جست من۔ اولی سوال جست کن کہ ما حکم جلوس المرأة الحائض فی المسجد؟ اے اولی جست جنین جستا یا گوشتا کہ جنین مہواری حالتا مسیتا نشت کن، ان جائز نہیں۔ آ جنین کہ مہواری ہے، جائز نہیں، آئی واسطہ مسیتا بنندیتے۔ نبی صلی اللہ علیہ وسلم انچو گوزگ جائز ہے، چی اللہ تبارک و تعالی فرمائی، ولا آیت نبی صلی اللہ علیہ وسلم وحدی کہ اجازت داتا عیدہ مصلی روگا، گوشتے ہمیں جنینا کہ مہواری مصلی ڈنا بنندنتے، عیدگاہ گوشنتے بلوچ عیدگاہ، نبی صلی اللہ علیہ وسلم امر داتا کہ جنین بھی عیدہ نماز بیاینتے۔ او آ جنین بھی کہ مہواری آئین ہستی، نبی صلی اللہ علیہ وسلم امر داتا کہ بیاینتے، وازا گوش بدارا، مسلمان اجتماع بیایا، بلے گوشتگی عیدگاہ ڈنا بنندا، توکا مپترنتے۔ گڑا جنین اگر مہواری ہستے، آئی واسطہ جائز نہیں مسیت توکا نندگ۔ اگر ڈنا دروازگ دپا نشت، پرواہ نیستے، بلے مسیت توکا نشت نہ کن، جائز نہیں واسطہ۔ اے دومی زکات جست ہیں۔ گوشتے ما حکم زکاة الذهب المستخدم هل عليه زکاة؟ ہمیں سہر گوشتے کہ جنین پراں زکاتی پہ اگا انا۔ چی چیز بھی علماء توکا، علماء اختلاف ہیں۔ مذہب شافعی، حنبلی و مالکی صحیح مذہب گوشنتے آ سہر کہ جنینا پراں یہ زکات پر نہیں۔ او در اہتی دلیل بھی پیش کتگے، بلے مذہب حنفی گوشیتے آئی زکات پہ۔ ابو حنیفہ علیہ رحمت اللہ آ گوشیتے زکات پہ، ما گوشیں صحیح قول ابو حنیفہ کی۔ زکات پرے جنین سہرا، آ سہر کہ جنین پرا، آیاں زکات پہ۔ ابو حنیفہ قول صحیح تریں، آ صحیح مذہبان چی ای چیز، ای حکمہ کہ جنین سہرا، آ سہر کہ جنین گرایاں زکات پہ۔ چیا باز دلیل ابو حنیفہ پیش کتگا۔ ہمیں دلیلاں چی یک دلیل ہمشی، یک جنین انچو کہتے نبی صلی اللہ علیہ وسلم کرا جنکی وتی کسانی گون بی، جنکا دو چوڑیک دستا بی۔ نبی صلی اللہ علیہ وسلم جست کن جنین، گوشتے تو اشی زکاتاں دے؟ جنین گو انا۔ گوشتے تو لوٹے باندا اللہ تبارک و تعالی ای دو چوڑیکاں چہ نار جہنم سہر بکن تی دستا بدا؟ ای جنین گڑا چوڑیک زرتا دور داتا، گوشتے اللہ گو اللہ رسول ما نہ لوٹانے۔ ای یک دلیلی، دلیل بازاں ابو حنیفہ پیش کتگا۔ صحیح قول کہ آ سہر جنین ءَ پریں زکاتی پہ، انچو سالی بگوزی سرئی، سالی بگوزیتے او 85 گرام بی بی۔ اگر 85 گرام کمتریں، آئی زکات پر نی۔ 85 گرام بی بی، بلوچی من نزاناں تولہ گوشن چنچو تولہ ایں، برواں یعنی سہرگر کرا گاں، ہمودا پیش بدارنتے، آ گوشیتے وا۔ اے گوشتہ اگہ بانگ دنتے، انچو مؤذن بانگ دنتے فجر نماز صحبہ، امام اذان، گڑا مردم واسطہ جائز ایں، آ وارتے خوراکی و اچ ورگی اگاں آپی وارتے، ان اگہ تو نوارتا تو مؤذن بانگ دئیگے خلاص موار۔ جائز نہیں، چی اے وقت یعنی دخول بیتا خلاص۔ نی داخل بیت فجر، چی وقتی کہ فجر دکیتے نی مؤذن بانگ دینتے۔ انی وقت چیز ہستے مؤذنان کرا، خلاص جائز نہیں مردم واسطہ ورگ اگہ بانگ دا مؤذنا۔ و دیگہ سوال، عندما بلغت تضرب أيام في رمضان لقد نسيت كم يوم عليها ماذا تفعل؟ گوشتے اگہ جنینیا بدل پر بیتا رمضان، بلے بیال ہیں چنچو بدل پر بیتا۔ بدل چنچکا بیال بیتا، ہمینچو کوشش کا یاد بکنتے، ہمینچو گیشتر داشت کا شرتر۔ مثلاً آئی مثلاً پنچ روچ پر بیتا، آ بیال منی پنچ روچاں، اگہ شش روچاں، شش روچ بکنتے تأکید واسطہ، ہمینچو آئی گیشتر خیال بیتا، ہمینچو بکنتے شرتریں۔ هل يجوز أكل حبوب عدم إتيان الحيض وأقصى الحدث ثمانية أيام أصومه في رمضان وبعد رمضان أيضا أصوم؟ اول اے جست کنگے، گوشتے چی انچو گولی ہستے جنین ورنتا، اے مہواری نیے۔ گوشتے جائز ہے جنین واسطے گولیاں وا رمضان کہ مہواری نیے، لوٹی تو روچگیاں داری پورا رمضان۔ اے چیز زبان لہت علماء ہبر کتا، ابن عثیمین، اے اللہ رحم بکا، اے ہبر کتا۔ اولی چیز ابری جائز ہے، بلے گوشتے انی ڈاکٹراں گوشتا اے گولی جنین نقصان دینتے۔ وہدے کہ جنین اے گولیاں وا، اے گولی آئی نقصان دینتے، آئی مہواری بھی بدل بھی، آئی دگہ نقصان بھی دنتے، گڑا جائز نہیں واسطے۔ اے یک چیزے اللہ تبارک و تعالی بنی آدم جنینان سرا کتا، خلاص یعنی صبر بکنتے، رندا وتی روچگیاں بداری۔ ادا پدا چی گوشی؟ وأقصى الحد ثمان أيام أصومهم في رمضان وبعد رمضان۔ ابو عمر اذا تقدرها تحت من فاهمه۔ جنین سوال ماشاءاللہ باز نا۔ اے گوشتے جائز ہے، یعنی جائز ہے، مثلاً ما زکات بدیاں و ما گوشاں کسی واسطہ زکات، ان ترا گوشگ لوٹی، گوشگ لوٹی، اے چیز مطلب، اے چیز ما دئیگا زکات، خاصاً زکات الفطر۔ زکات الفطر یک انچیں عبادتے، مسلمانانی ظاہریں عبادتے۔ چیا واللہ مردم شما بچارے 27 شپا، 28، 29 رمضان، تو مردماں گندے برنج زیرگا، بازارا روگا، بہر کنگا، برو یعنی مردم خوش بیتے اے چیزاں گندے۔ اے چیز بایدی چیر مہ بیتے۔ و خاص تن تو وتی لوگا بیار۔ ما مدام امسال کاراں برنج، واللہ گولی برنج گراں، ہمیں صاحی منشا بچکان کر رہے، من زیرانی کاراں وتی چکاں نادینا۔ منشا بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر فرض کتا۔ اے پلانی تئی گے چکانی گے، اے پلانی گے، اے پلانی گے، چک بلے زاننتے۔ کسانی ءَ چہ ہمے چیزان سر ودنتے۔ خاصتاً زکات الفطر جائز نہیں کہ مردم چیر بدنتے، باید بگوشیتے۔ اے چیز ظاہریں عبادت، باید مسلمان اے چیزا بکنتے۔ جائز نہیں چیر دے کہ ما نگوشا مردم، ان جائز نہیں۔ ایشی ہمیں کہ آخری جست جنین کتے، ہمیں سوال، شیخ ابو عمر وانت گشتے، ہمیں جنین گشتے کہ من گولیاں وراں، وتی روچگیاں داراں پوریا، کریں، رندا پدا بدلاں داراں۔ تو چی وتر چو تکلیف کنے؟ اللہ تبارک و تعالی وہدی کہ یک رخصتی چیستا کتا جنین واسطہ، ای بیماری و پتگی بنی آدم جنکان سرا، خلاص وتی روچگیاں چیا دارے؟ او جائز نہیں، بعض مردم جنین بلکہ شرم کننتے کہ من مہواری ہستے، من روچگ نواں، من روچ مردمان دیون بزاں روچگ آئین نا۔ ای یک طبیعی چیزی اللہ تبارک و تعالی بنی آدم سرا کتا، و چیا تو وتی سرا وتارا تکلیف کنے، ڈبل روچگی دارے؟ وہدی کہ مہواری کہتے روچگیاں مدار، رندا ہر چیزی سرا بدل پر بیتن بدار۔ چیا بی بی عائشہ حدیث ہستن، گوشتن وہدے کہ میں مہواری بیتا و نبی صلی اللہ علیہ وسلم مارا امر داتا، رندا ما روچگی بدلا بداریں، بلے نماز بدلا مداریں، چہ نماز بدل پر نہ بیتیں جنین اگر نماز یلو کو مہواری بکوگا۔ خلاص۔ این مدیے۔ خاصہ مسلمانے دے نوا بجنے۔ این مدیے، جائز نہیں، دئیے مسلمانی نہیں، بھی مدیے۔ اگاں وت وارتی مستر وتی۔ این خاص کر مسلمان جائز نہیں، ہرچی بھی مسلمان ہے، اگر مسلمان نہیں تو اس سے جائز نہیں تو دئیے۔ این اگاں وت وارتی، وت مہلوک دیما بکشی، ما برے کنڈی چیر کنی ہوا۔ مسافری کی لوگ ہیں، ایشی مسافر پروانی ورگ دے۔ پروانی است، مسافر پروانی ورگ دے۔ اگر ورگ ہاو پروانی مسافر، پر چی است جائز ہیں، ای است جائز ہیں، اس دفعہ بوجی۔ ہاو داشت کن، اگر شراب وارتا، خلاص، گوشتے ہفتگی پیسر ورا، ہاں، ہفتگی بچتا، شراب ورا۔ اے نہ، جائز ہے، جائز ہے۔ فرض ہے، سر روچگ بھی بیتے ہیں۔ گوشتے ہیں، شراب وارتا کہ ہفتگی پیسر رندا رمضان جائز ہے، سر روچگ بھی، روچگی ہے، سر فرض ہے، ہاو، روچگی بھی، روچگ بھی بیتے ہیں رمضان۔ شراب وارتا، گاز وارتا، ہرچی، وتی روچگی بدارتے ہیں۔ فرض ہے، سر روچگی صحیح۔ وہ ایک چیز ما یاد دیا، نیت۔ روچگی نیت۔ رمضان ءِ اولی شپا چہ لازم تو وتی شپا نیت ءَ بکن کہ باندا اگر رمضان ءَ من روچگ باں۔ چیا مردم اگر نیت نہ کن، یہ روچگی قبول نہ بی۔ خاص کر رمضان ءِ روچگیاں۔ آ ثوابیاں پرواہ نہیں۔ ثوابیاں مثلاً تو شپا وپتے تو نہ لوٹتے من روچگ باں، پشنبے روچا، دوشنبے روچا، تو صحبا پاد اتکے نیم روچا تو گو مرچی من روچگ باں۔ اے جائز ہے، ثوابی روچگیاں۔ بلے رمضان ءِ روچگیاں فرضاں لازم شپا چہ وتی نیت ءَ بکن۔ شپا وتی نیت ءَ بکن، مرچی اعلان کتے کہ باندا رمضان، شپا چہ وتی نیت ءَ بکن، من سجیں رمضان ءَ روچگ باں، نیت لازمی ہے، تو وتی نیت ءَ کنے، من سجیں رمضان ءَ روچگ باں۔ او خلاص، انشاءاللہ سوال خلاص، نی تحفین بارگیں۔ ہاں۔ مانچو پیسہ جائز نہیں۔ مانچو کہ گو زکاة الفطر جائز نہیں، پیسہ دے لازم ورگ دے۔ او ہما ملک تو نشتگے، ہما ملک دئیے۔ ہما ملک مردم نشتہ، ہما ملک دنتے۔ انی تو بحرین نشتگے، لازم بحرین زکاة فطر بدے۔ اگر بحرین غریب نہ بیت، غریب خلاص بیت، رندا ارادات کنے۔ شر، دوست میں کرا رہتی سوال ہستے، بس خلاص۔ ہاو۔ مال زکاة جائز ہے، مردم را دنتے ڈن جائز ہے واسطے۔ بلے زکاة الفطر لازم ملک توکا ببا۔ اے آخر سوال ہے، جنین بگو بس ہے، ماشاءاللہ شمے باز سوال ما جواب داتا۔ هل يفطر البخور البخاخ الضيجة، ہاں، لديها مرض؟ اے جست کنتے ہمیں کہ لہتے مردم ہسکیں، جنینی جست کن کہ ما لہتے مردم ہسکیں یک درمانی دینتے چو بخاخ گوشنتے۔ چیئے بخاخ بلوچی؟ ہاں؟ بخار ڈولیں چیزے یک کسانکے درمانی دینتے، پمپے میں پمپے ڈولیں پمپ کنتے ہسکیں مردم۔ اشی روچگی پروشی اگہ انا، اشی روچگی نہ پروشیتے۔ اے مردم کہ پمپا استعمال کن، آئی ہسکیں، اے نہ پروشی چیا، اے بخاراں، اے درمانے آپی چیزے نہیں کہ تی گوٹا روتے، اے نکے دیما گار بیتے، انچے بخاراں، اشی اے نہ پروشیتے، روچگی نہ پروشی۔ اما بیالاں دگہ دو، انشاءاللہ جستش کنیں، شمارا رندا ہدیہ دیں، بس من باز جواب داتا، نی شما بارگی جواب بدیے۔ اے نہ بخور مردم لوگا گا سوچکی دیدتے، سینٹ جنتے درو جائز۔ السنہ ویب سائٹ، www.sunauae.net۔